میں کہنے کھسو کلشتو مکتو خاص کر بلوچی تو تمبی کا اور شیخ صاحب تمبی دا کو ما کہنے نا سکتا چینا مار کھلی نا کھائی چینا اما اڑ پڑو کہنے نا نہیں مثال بے تو بلوچیا آفاں ہر کے مت ہے آفاں مت ہے نعمت یہ سر بے فائدہ مشکورہ ایک زیرہ بے فائدہ مشکورہ بے فائدہ کرو بدنیتے کھسوے زیرہ آنو بدنیتی گار آن یہ نتیجہ رو ہاری گا درکتی آفانی متگا نعمت لے اس یہ مقصد نشو دمی کانے مردانی کھسو تو کانے مردانی کا سنگار وار تو مائی وقتا ماہ ماہ ضرورت ہوں کمار تعلیم نستو کتاب آل والے تعلیم والے میں قرآن خس گھشتوں کسی استو درا آمائی سمجھان رسوں ما آم وقتا تھی خیال سوں آم وقتا ڈیرو نہیں خیال سوں آم وقتا تو پا جابا سوں نی مردہ سر آگندہ ساگ مڑا گئے حیران بائی کی کھائنا یا کو رنگ روپیا مڑ کو پٹکا یا پھجا رشت یا مردہ کو ریش بروتیا پھجا رشت نیک سلام ہندہ کئی سلام سٹھتے تو پراترا کرتی تھی یا مائک تی دیزے یا ایک استری دے یہ سرچی میں بلوچیش تو ختم بھی تا میں بیشو اچھا بکتوں ما کتی آگی رہے میں براز پشت تو تقریباً چوک شیطانی کا نزید تو سو برا شلوار داتش پیشا شلوار نداتش بستی یہ چوکی نا اسی اچھے شلوار آہاں یک شلوار دات رو شلوار دات گینا دا لیارو شپا پند جنگی دیتوں الی مترادا دیتا جاگا توں دوروک توں الی شیرہ برو آنے گا شکر بٹھار واندے اندر پڑا ہار دیگی وہ ہر دیر توں اختان خون دو نیستو با پردان شپا مردان ہار دیگی دے یا گلی کرورا زندگی دیتے ہیں شپا پند زندگی توں آختا رستر بابر مردان توس نیک شلوار گاتے شیطانی گا دیتوں یہ گا کھول توں کنی اسی شپار ترسی ایک دی ہندیا حدے تکارو کجی آنیا دا شلوار گاتا بڑھ دیو نیس چھنا بنا چھنا نہیں رمان چکا شلوار ہے کو کوئی کالی چیزوں نہ سگرے نش نہ پھادے نش نہ چنگے نش چونکہ فارمی کو کڑا چوروا نوجوان کوئی فرق چیز